صدر، عزميٰ صاحبه ۽ منهنجا پيارا شادي ساٿيو، السلام عليڪم. اڄ منهنجي تقرير جو عنوان آهي وڏيرا شاهي ۽ تحريم. جناب صدر، سنڌ جي تعليم تي لکندي اکين جا ڳوڙها نڪري ايندا آهن. اڄ سنڌ جي تعليم جو اهڙو برو حال آهي جو سنڌ جي تاريخ ۾ اهڙو مثال نٿو ملي. سنڌ پنهنجي تاريخ ۾ اهڙا سورما پيدا ڪيا، جن پنهنجي بهترين تعليم ۽ هنر سان سنڌ جو نالو روشن رکيو. پر اڄ وڏيرن پنهنجي وڏيرا شاهيء کي برقرار رکڻ لاء سنڌ جي تعليم ڳوٺن مان ختم ڪري ڇڏي آهي. سنڌ جي تعليم کي اڳتي وڌڻ ناهي ڏنو. انهن کي لڳي ٿو ته سنڌ جا نوجوان تعليم پرائي انهن جي اڳيان نماڻا ڪونه ٿي ٿيندا. انهن جي غلط فيصلن کي ڪير غلط نه چوندو، ڪير انهن کي سلام ڪندو، ڪير انهن جي آڏو جهڪندو. انهيء سوچ کي پنهنجو مقصد ٺاهي سنڌ جي وڏيرن، ڀائرن، نوجوانن ۽ نياڻين کي تعليم کان پري رکيو آهي. اڄ به سنڌ ۾ ڪيترن ئي اسڪولن ۾ اسڪول جون عمارتون ته آهن، پر وڏيرن جو پائمال ڪڍڻ لاء، وڏيرن جو ڪم لاء، وڏيرن جي اناج کي گودامن لاء، جناب صدر، اسان کي انهي جي سوچ کي ختم ڪرڻو آهي ته جن سنڌ جي سورمن سنڌ جي لاء جيڪي عظيم قربانيون ڏنيون، انهن جي روحن کي هاڻي ناهي روئائڻو. جناب صدر، آخري شعر چئي مان پنهنجي اجازت وٺندس. تنهنجي اک ۾ پتلي ناهي پٿري آهي. سنڌ سڙي پئي تنهنجي اک روئي به نٿي. تنهنجي بت ۾ رت جي بدلي ريتي آهي. خلق لشي پئي تنهنجي دل شرڪي به نٿي. خدا حافظ.